جئي جهوليلال اڄ اسان ٺاهينداسين سنڌين جي فيوريٽ ٽڪي بيهه جي ٽڪي جيڪا سڀني کي ڏاڍي وڻندي آهي اور اها ڏاڍي ٽيسٽي هوندي آهي ته ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو پسند اچيو ته لائڪ ضرور ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اچو ته ريسيپي شروع ڪيون ٿا. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي. بيهه جي ٽڪي ٺاهڻي آهي ته ان لاء اسان کڻنداسين بيهه. هتي مان اڌ ڪلو بيهه کنيا آهن. بيهن کي چڱي طرح پهريون صاف ڪرڻو آهي اور صاف ڪرڻ کان پوء ان کي اسان ننڍن ٽڪرن ۾ ڪٽي وٺنداسين. ڏسو هن طرح سائيز ننڍي وڏي توهان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيو ۽ انهن کي اسان کي ڪرڻو آهي بوائل ته بوائل ڪرڻ مهل ٿورو سو لوڻ وجهي 2 3 سيٽيون لڳائي بيهن کي بوائل ڪنداس جيئن بيهه ڳري وڃن. ڏسو هن طرح ان کان پوء بيهن کي ميش ڪرڻو آهي يعني صفا ڀوري وٺنداس. ڏسو بيهه ڀوري رکيا آهن. هاڻي کڻنداسين اسان بوائل پٽاٽا. انهن کي اسان ڇلي ڪري انهن کي به اسان بلڪل ڀورينداس يعني ميش ڪنداس. هاڻي اچو ته ٽڪين جو مصالحو ٺاهيون ٿا پيا. سڀني کان پهريون اسان بائول ۾ کڻنداسين بيهه جيڪي اسان ميش ڪري رکيا آهن. ان سان گڏ وجهنداسين بوائل پٽاٽا. 3 بوائل پٽاٽا کنيا آهن. گڏ وجهنداس ادرڪ جي پيسٽ اور ٿوم جي پيسٽ. 1 چمچو ادرڪ جي پيسٽ وجهنداسين اور 2 چمچا ٿوم جي پيسٽ، ڳاڙها مرچ ٿورا سا، اور ان سان گڏ وجهنداسين اسان گهر جو گرم مصالحو. اهو ڪيئن ٺاهجي ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي، ضرور چيڪ ڪجو. ساوا مرچ وجهنداس اور مين هن ۾ وجهڻو آهي آمچور پائوڊر لڳ ڀڳ اڌ چمچو، اور لاسٽ ۾ هن ۾ وجهنداسين اسان لوڻ. بيهن ۾ اسان پهريون لوڻ وڌو آهي، باقي مصالحي جي حساب سان اسان کي لوڻ وجهڻو آهي. اور هن ۾ وجهنداسين هاڻي اڌ ڪوپ سائو مصالحو. انهن سڀني شين کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. ڏسو هي مصالحو اسان جو ٽڪين جو تيار ٿي ويو آ. ان کي مڪس ڪري اسان ان جا بال ٺاهينداسين. ٽڪين جي سائيز ننڍي وڏي توهان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيو، ته مان هتي ميڊيم سائيز ٽڪيون ٺاهي رهي آهيان. ان طرح سڀ بال ٺاهي رکنداس. اهي ٽڪيون سڀني کي ڏاڍيون وڻنديون آهن. سنڌين جو به جيڪو آهي فيوريٽ هوندو آهي. ته اهي ٽڪيون جيڪي آهن بلڪل هڪ چوان اسنيڪس يا اسٽارٽر ڪري به توهان هن کي يوز ڪري سگهندا آهيو. ايڏيون ٽيسٽي ٺهنديون آهن اهي ٽڪيون. اهڙي نموني سڀ بالس اسان ٺاهي وٺنداسين. بالس ٺاهڻ کان پوء اسان هن جي لاء ٺاهينداسين بيسڻ جو گول يعني هڪ بيٽر ٺاهينداسين. ته ان جي لاء اسان هاڻي هڪ بائول کڻنداس، ان ۾ وجهنداسين بيسڻ 1 ڪوپ، اور ان ۾ وجهنداسين اسان پهريون ڳاڙها مرچ، لوڻ ۽ بيڪنگ سوڊا 1 پنچ. پاڻي وجهي ڪري ٿڪ بيٽر ٺاهينداسين. ڌيان رهي بيسڻ کي چڱي طرح مڪس ڪنداسين جيئن هن ۾ ڳوڙها نه رهن. سو چڱي طرح مڪس ڪرڻ سان بلڪل اهو لسو بيسڻ جو پيسٽ ٺهندو. ٿورو سو پاڻي اڃا وجهي رهي آهيان ڇاڪاڻ هي ڪافي گهاٽو آهي. جيڪو اسان بيسڻ جو پيسٽ ٺاهينداسين اهو صفا شڍو نه هئڻ کپي، هن طرح هئڻ کپي جيئن اسان هن ۾ جيڏي مهل ٽڪيء جي مصالحي کي ٻوڙيون ته هڪ ڪوٽ جيڪو آهي ان مصالحي تي چڙهي. سو ڊپ ڪنداسين. هڪ ليئر جيڪو آهي اهو چڙهندو هن تي اور هن کي اسان کي ترڻو آهي يعني ڊيپ فرائي ڪنداسين. اهڙي نموني اسان سڀ ٽڪيون فرائي ڪري وٺنداسين. ان کي اسان کي ڊبل فرائي ڪرڻو آهي ته پهرين ٽائيم جيڏي مهل فرائي ڪنداسين ته گهڻي دير فرائي نه ڪنداسين، هلڪو سو ان کي فرائي ٿي وڃي ته ڪڍي وٺنداسين. ان کي ڪجهه سيڪنڊن لاءِ ئي فرائي ڪرڻو آهي. ان کي پهريون ڊبل فرائي ڪرڻ سان اهي ٽڪيون جيڪي آهن ڏاڍيون ڪرسپي ٺهنديون آهن. ٻاهريون ليئر جيڪو آهي ڪافي ڪرسپي ٿي ويندو آهي. ته پهرين ٽائيم فرائي ڪرڻ کان پوءِ ان کي ڪڍنداسين، هلڪو سو پريس ڪري ان کي سيڪنڊ ٽائيم وري فرائي ڪنداسين ته اهي ٽڪيون جيڪي آهن ڪافي ڪرسپي ٺهنديون. ته ڏسو اهو فرسٽ ٽائيم مان فرائي ڪيو آهي، توهان کي ڏسڻ ۾ لڳندو اهو اڃا ڪچو آهي ٻاهر بيسڻ، ته هن کي اسان ڪڍي وٺنداسين پهريون، وري پوء هن کي سيڪنڊ ٽائيم واپس فرائي ڪنداسين. ڏسو سڀئي ٽڪيون جيڪي آهن مان پهريون دفعو فرائي ڪيون آهن. هاڻي انهن کي اسان ترين تي کڻي ڪري هلڪو سو پريس ڪنداسين اور ان طرح دٻائي ڪري ان کان پوء اسان انهن کي واپس فرائي ڪنداسين. هلڪو سو پريس ڪرڻو آهي، جام زور سان نه، نه ته ٽڪي جيڪا آهي ڦاٽي پوندي ۽ ان ۾ تيل ويندو. ته ڌيان رهي پريس ڪرڻ مهل هلڪو سو پريس ڪري ان کان پوء ان کي سيڪنڊ ٽائيم اسان فرائي ڪنداس ۽ سنهري ڪلر ٿيڻ تائين ان کي فرائي ڪرڻو آهي. پلٽائينداس ٻنهي پاسي ته اسان جون ٽڪيون جيڪي آهن ڪافي ڪرسپي ٺهنديون اور ڏاڍي ٽيسٽي ٺهنديون. ڏسو انهن جو ڪلر ٻاهران ڪرسپي اور اندر جيڪو چٽپٽو سو مصالحو آهي بيهه جو ڏاڍو ٽيسٽي آهي، ڏاڍو وڻندڙ آهي. ته هڪ دفعو ضرور ٺاهيو اور مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اهي بيهه جون ٽڪيون ڪيئن لڳيون. ان کي توهان ساس، چٽني، کٽي مٺي چٽني انهن سان سرو ڪري سگهندا آهيو. ته ويڊيو ڪيئن لڳيو آهي ضرور ضرور ڪمينٽ ڪري ٻڌائجو اور منهنجي چينل کي اگر توهان سبسڪرائب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائب ڪجو اور اهڙي ڪهڙي ويڊيوز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا اهي به ڪمينٽ ڪري مونکي ضرور ٻڌائجو ته مان ڪوشش ڪندس هڪ هڪ ڪري ضرور اپلوڊ ڪيان. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.